السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں محمد عارف، تساں ݙیہدے پئے ہو YouTube channel village T V H D. پراݨیاں یاداں کیکوں نہیں یاد ہن۔ اڄ میں ٻیٹھا ہاں تے او یاداں جیڑھا ہے نا اڄ ذہن وچ آ ڳئے۔ اساں جیڑھے پڑھدے ہاسے بچپن وچ، ہک کلاس توں لے کے 10 کلاس تک، او بچپن دا ساݙے حالے تک یاداں ساݙے کول ہن۔ اساں وی سوچے کہ تہاکوں وی سکول اپݨا ݙکھایا ونڄے کہ اساں کیڑھے سکول وچ پڑھے ہیں، جیڑھی 10 کلاس تک پڑھے ہیں اور کیڑھا سکول ہے۔ تاں شروع کریں جی اڄ دی ویڈیو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے اگر تساں ساݙے channel village T V H D subscribe کونی کیتا ہے تاں ساݙا چینل سبسکرائب کر گھنو تاکہ چنڳیاں چنڳیاں آئندہ بروقت ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ چلدے ہیں اپݨے سکول اور تہاکوں اپݨا سکول ݙکھیندے ہیں۔ سبسکرائبر ساݙے جو کھڑے تھئے، او بار بار سݙے نے تے او ݙیہدے ہیں، اوندی ڳالھ وی سݨدے ہیں، او کیا آکھدے۔ پھر ڄلدے ہیں اپݨے سکول۔ ایں بھائی دی جیڑھے گارمنٹس دی دکان ہے، جیڑھی وی تہاکوں چیز ضرورت ہووے، جتیاں، کپڑے، تاں سارا سامان مل ویندے انہاں کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ خیر خیریت؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ عامر بھائی، کیا حال ہے؟ اے ہن جی ساݙے سبسکرائبر۔ ماشاءاللہ سئیں، بہت چنڳا ویڈیو بݨیندا پیا جناب۔ اللہ کو ترقی ݙیوے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ جی، اللہ تعالیٰ ٹھیک ٹھاک۔ اچھا، سبسکرائبر انہیں کوں سر کیا پیغام ݙیوݨا چاہندے؟ جتے بٹن دبا ݙیو، نال گھنٹی دے نشان کوں دبا ݙیو۔ بھائی، انہیں بہت محنت کریندے پن سئیں تے انہاں دے چینل کوں فالو کرو تے نال انہاں کوں سپورٹ کرو۔ اساں وی انہاں دے نال ہیں، تساں وی انہاں دے نال ساتھ ݙیو۔ اللہ تعالیٰ انہاں کوں زیادہ ترقی ݙے۔ مہربانی۔ تاں فائنلی اساں اپݨے جیڑھے سکول دے نال پہنچ چکے ہیں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہیں، ماشاءاللہ، ایں سائیڈ تے ساݙا سکول ہے، گورنمنٹ بوائز ہائی سکول۔ ݙیہدے پئے وے ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ اندر جیڑھا ہے درخت ہن ٻہوں زیادہ، تے سکول جیڑھا ہے ساݙا او تاں ٻہوں ہی وݙا ہے۔ تے ساکوں بچپن دے او دن یاد ہن کہ جیڑھے اساں گھر دے ٻاہروں نکلدے ہاسے، پیدل ایں سکول دے وچ آندے ہاسے، ساݙے ہتھ وچ، ساݙی کچھ وچ بستہ ہوندا ہئی، او وی پٹے دے نال ٻدھا ہویا۔ اساں ایں سکول وچ آندے ہاسے اور ماشاءاللہ جیڑھے ساݙے ٹیچر ہن، او تاں ٻہوں ہی قابل ہن، ٻہوں ہی اچھے ہن، ٻہوں محنت نال پڑھیندے ہن۔ ایں ڳالھوں اساں جیڑھا ہے ایں سکول وچوں پڑھ ڳئے ہیں۔ اور اے جیڑھا سکول ہے، ٻہوں ہی پراݨا ہے۔ جیڑھے اتھاں سکول وچ پڑھ کے ڳئے ہن، او تاں ماشاءاللہ ٻہوں ہی ترقی کر ڳئے ہن تے اچی اچی پوسٹ تے ہن۔ ایݙو جیڑھا ہے نال ساری آبادی ہے، ساݙا سکول جیڑھا ہے مین روڈ دے اُتے ہے۔ ساݙے جیڑھے گھر توں تقریباً ٻہوں ہی نزدیک ہے، ایں ڳالھوں اساں پیدل آندے ہاسے۔ شہر دے ٻاہروں ہے، ایݙو ایݙو دیہات سارا، اینڈ تے ساݙا سکول ہے۔ نہ شور ہے، نہ شرابہ، بالکل سائیڈ سائیڈ تے۔ نال ہی اپݨی ویڈیو دا اختتام کرنے اور ٹائم ٻہوں زیادہ تھی ڳئے، روزے کھولݨ the time تھی ڳئے، ایں ڳالھوں اساں ویندے ہیں گھر۔ سورج وی لہہ چکے، ٹائم ٻہوں زیادہ تھی ڳئے۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ نیکسٹ ویڈیو جیڑھی ہوسی انشاءاللہ ٻہوں ہی انٹرسٹنگ ہوسی، ٻہوں ہی مزے دی ہوسی۔ محمد عارف کوں ݙیو اجازت، اپݨا تے اپݨے پیارے دا خیال رکھیسو، دعائیں یاد رکھیسو۔ تب تک اللہ حافظ۔